عباس، عباس میرزا، تبریز، ایرانین اولین چاپخاناسی، اؤلکه‌نین ایلک سینماسی، رشدیه، مدرن مدرسه‌لر. اولینلر و ایلکلرین بیر باشی تبریزه باغلیدیر. باشقا بیر ایلک و اولی یئنه تبریزده باش وئریر. باریش سسی، تورکو دوبله. هئچ بیلیردینیز ایراندا اولین بار تبریز شهرینده انیمیشنلر تورک دیلینه دوبله اولونوب؟ باریش سسی دونیانین گون انیمیشنلرین اؤز دیلیمیزه دوبله ائله‌ییر. سوپر قهرمانلار 2 باریش سسی‌نین بیرینجی تورکو دوبله‌سیدیر. سنی دئییرلر، سنی دئییرلر، سنی سئورلر. اوشاقلاریمیزا اؤز دیلیمیزده کارتون گؤسترریک. بیزی بَیه‌نین و باریش سسی‌نین تورکو دوبله‌لرین اوشاقلارینیزا آلین.